كنتش فهمتها لغايه دلوقتي. اشكرك جدا، الف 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 شكر. دلوقتي هننتقل للنكست سبيكر. عندنا استاذ دكتور كريم سعيد هيكلمنا على ال ال دي ال ده موبايل تارجت. نكمل الموضوع ان شاء الله تباعا كده. بسم الله الرحمن الرحيم. ثانك يو مستر شيرمان. في البدايه انا بشكر الاخ والزميل والصديق الدكتور احمد تاج على دعوته ليا للسنه التاليه الثانيه على التوالي ان انا اكون وسط حضراتكم. بشكر الاستاذ دكتور ايهاب على الانفيتيشنز وبهنيهم على المؤتمر وعلى نقول الشعب او الايكونز او الباسويز او الويندوز الجديده السبعه دول. بالتوفيق ان شاء الله. الموضوع النهارده هنتكلم على ال LDL كوليسترول ذا موفينج اور ذا موبايل تارجت. Whenever we meet a patient with this lipidemia and we are prescribing statins, usually we ask ourselves what will be the target. And when this patient comes back with his LDL, we will ask ourselves are we on the target or not. المشكلة إن الـ targets are changing for even for this patient. ليه؟ لأن we have changes in the evidence. Every year we have new trial with new LDL target with new benefit. And the relation between the achieved LDL while on statin and the reduction in the event rate is a linear. مفيش end. It is called monotonous. The lower the LDL, the better the outcome. And we got this rule for each 40 milligram per DL reduction in the LDL, we have 22 relative reduction in the MACE. And for each 1% reduction in the LDL, we have 1% reduction in the MACE. وده بقى reflected في الجايدلاينز. Based على ال older studies, we reached LDL 50, 70 here, it is 70. فال guidelines قالت 70. نخلي التارجت بتاعنا 70. ده كان من 10 سنين. Then we have the improved trial. The improved trial recruited patients with LDL 70 and gave it more aggressive combination therapy. Then we reached a target of 50 or 53. So now we have a new target, which is the 55. Then lately we have the P6S9 inhibitor therapies, and we have unbelievable LDL numbers. In the Fourier, the median achieved LDL is 30. So 50% of the population had LDL before below 30, 15 and 10 even. So this is another target. So this is the first reason why we have a reduction in the target. Another reason is the plaque. The IVAS studies showed that when we have LDL okay. When we have an LDL at 70, we have an arrest of the plaque progression. And when we have LDL below 70 and down to 50, there is a regression of the plaque. And of course, plaque is the cause of the whole cardiovascular event. So this is another pathophysiologic reason why we should target a lower LDL. سبب تاني ليه احنا برضو ال LDL بيختلف، لان ال patients نفسيهم الريسك بتاعهم بيختلف. نشوف عيان هنا ده ما عندوش اي ريسك فاكتور اللي هو الخط الاخضر ده، normal people. لو خد statin actually there will be no benefit at all. حتى لو كان ال LDL بتاعه 200. نشوف بقى زميله اللي هو عنده coronary artery disease and diabetes. When his or her LDL is 200,
The five-year event rate is about 40%. And when statin is given for 5 years and her or his LDL at 100, the event rate is 15. ولما نوصل ل LDL 20, the event rate is only 5%. يبقى أنا بتكلم أنا ابتديت ريسك كام؟ العيان اللي هو at a very low risk ما فيش داعي اللي أنا أوصل لأي target aggressive. والعكس صحيح في العيانين اللي عندهم higher risk. So determining the target is a very complex issue. We should consider the patient himself, his risk profile, his age. عيان كبير في السن, I should not be this aggressive on achieving a specific target. The same in the presence of comorbidities and frailty. And importantly, the patient's preference. في عيانين ما يحبوش ياخدوا combination therapy for a reason or another. وده بقى دي reflection, الinterpretation بتاع الevidence. والسوشيو ايكونوميك ستاتس, لان الجايد لاينز بتختلف ودي هنشوفها بعد كده, زي الامريكان اختلفت عن الاوروبيان واختلفوا عن الكنديان واختلفوا مع بعضهم البعض على مدار السنين. Also what is the definition of the target, ال LDL ده هنوصل ايه ال definition بتاعه, هل هناخد number to reach a 70 a 50 milligram per deciliter or it will be a percent, we will achieve 50% reduction of the LDL from the baseline or 70% reduction or both, we'll combine both absolute reduction plus relative reduction in terms of percent reduction. Also, how to achieve the target is another issue. We have three strategies to achieve the target. The first strategy is what is called fire and forget or hit and run. العيان بيجي بنحدد الريسك بتاعه high, very high, intermediate, and we will give the statin according to his risk. High intensity statin targeting reduction by 50% or intermediate intensity statin targeting 30%. And that's all. Fire and forget. And this was the standards for the AHA guidelines in 2014. This is a strategy. Another strategy adopted by the European Society is to treat a target. Before writing a statin, my target in this patient is 50, is 70, and I will fight to reach this target by all means. The third strategy is fire and follow. I will start with high or intermediate intensity statin. Then for a specific group of patients, not all patients, I will ask for a lipogram to search for a threshold. If I reach this threshold, well and good. If not, I will give another medications, non-statin, without a target. I will prescribe these medications, and that's all. And this is the rationale, this is the standard for the recent AHA guidelines. طيب, ده الجزء النظري, أو why we have different targets and different approaches and different strategies for the management. Let us see what we should do in a real life, a patients in our clinic. These are five scenarios. We'll start with a patient with atherosclerotic cardiovascular disease. نقول عيان جاله myocardial infarction. ونقول ال LDL بتاعه 150. ايه التارجت بتاعنا في العيان ده؟ هو التايمينج اوكي. العيان ده نشوفه بالاوروبيان جايد لاينز بتقول ايه؟ اللاست اوروبيان جايد لاينز ده بيعتبر فيري هاي ريسك بالديفينيشن اوف الهاي ريسك اللي هو عنده كلينيكال اثيروسكلروتيك كارديوفاسكولار ديزيز بريفيس اكيوت كوين سيندروم العيان ده جاله مايكارديال انفاركشن امانج اذرز انكلودينج في الاوروبيان وده مش موجود في الامريكان الايمجينج لو واحد عنده مور ذان 50% ستينوسيس ان كورونريز از كونسيدرد فيري هاي ريسك اني واي العيان ده فيري هاي ريسك يبقى احنا هنا حددنا الريسك بتاعه ايه التارجت according to European guidelines he should achieve more than 50% reduction من البيزلاين and the LDL should be less than 55 يبقى هاخد الكومبينيشن اوف ابسولوت ريدكشن اند ريليتيف ريدكشن الجايد لاينز القديمه كانت اور لا هنا قالوا الاثنين مع بعض وبالتالي العيان بتاعنا ال LDL بتاعه كان 150 فلو خدنا الريليتيف ريدكشن ب 50% يبقى انا هكتفي ب 75 ولو خدت ال LDL ابسولوت فاليو يبقى لزم 55
لازم الاثنين يتحققوا، يبقى التارجت ان ذيس بيشنت شود بي ليس ذان 55. هل الامور خلصت عن كده؟ لا. العيان ده لو كان جاله براير كارديوفاسكولار ايفنت ستروك فور اكزامبل ان ذا بريفيوس 2 يير ماي تارجت ويل بي 40 ملي جرام بير دي سي لتر. دي الاوروبيان جايد لاينز. نشوف الامريكان ديفرنت. هنا فاير اند فولو. I will prescribe high intensity statin for these patients, aiming for more than 50% reduction in his or her LDL. الالجوريزم كالاتي، هم بيعتبروش العيان ده very high risk، الامريكان بتعتبره high risk. And it is class 1 اللي انا هقلل ال LDL 50%. يبقى العيان ده بالامريكان guidelines التارجت بتاعي 75 اللي هو نص ال 150. And ده بقى follow. It is class 2B. يعني you may do or you may not. Ask for LDL after 2 months. And if the LDL is more than 70, you can add ezetimibe. It is class 2B for these high risk patients. فالغالب العيان ده هيقف عند 75. طيب another scenario للعيان ده هو لو هو عنده one of these features ان هو مثلا كان عنده stroke قبل كده peripheral arterial disease كبير في السن diabetes hypertension ده الديفينيشن بتاع الامريكان للفيري هاي ريسك دي الانكلوجن كرايتيريا بتاعت الاستاديز بتاعت البي اس كي 9 انهبيتور والامبروف ات فالعين ده برضه كلاس 1 اوصل ل 75 وبعدين افولو كلاس 2A مش 2B زي الهاي ريسك اللي انا اطلب بعد شهرين لايبوجرام لو more than 70 زي العيان ده it is class 2A to add ezetimibe or PCSK9 inhibitors class 2A not 1 وليه 2A عشان الايفيدنس ما كانش فيه امباكت على المورتاليتي وعشان النمبر اوف ستاديز وعشان الكوست ففي هنا ديفرنت استراتيجي بيزد على الجايد لاينز طيب ناخد انذر بيشنت عيان اللي بنشوفه كل يوم دايابيتس والال دي ال بتاعه 100 الاوروبيان جايد لاينز بتعتبر ان الديابيتس از ارم فور انترفنشن كل العيان الديابيتكس الماجوريتي هياخدوا ستاتينز وقسمتهم الى فيري هاي ريسك وهاي ريسك وميديوم مفيش لو ريسك ديابيتس وده الديفينيشنز فيري هاي ريسك لو عنده تارجت اورجان دامج يعني عيان ديابيتس وعنده مايكرو البومين 100 ده بقى فيري هاي ريسك او مور ذان 3 ريسك فاكتور او تايب 1 دايابيتس مور ذان 20 يير والهاي ريسك 1 ريسك فاكتور يعني دايابيتس مع هايبرتنشن بقى هاي ريسك او دايابيتس مور ذان 10 ييرز والميديم بقيه العيانين لو بتشوف التارجتس بتاعتهم لو الفيري هاي ريسك بقى زيه زي العيان اللي جاله انفارشن قبل كده هو نفس الارقام ال 100 تبقى 50 50% او ال 55 يبقى انا عيان دايابيتس وعنده مايكرو البومينوريا و ال دي ال 100 ماي جوب اللي انا اقلل له ال دي ال 50 الهاي ريسك نفس ال 50% ريدكشن لكن الابسوليوت بيبقى 70 مش 50 فبرضه العين ده هينزل ل 50 لو ميديوم ريسك مش هنديله حاجه لان هو العيان ده كان 100 اوريدي ده مثال ازاي التارجتس اختلفت كومبليتلي وفي الاجريسفنس بيزد على الريسك بروفايل اند الريسك انهانسر ان ذيس بيشنت الامريكان مختلفين قالوا كل العيانين الدايابيتكس هياخدوا انترميديت انتنستي ستاتنز الا بعض الجروب اللي هم الفيري هاي ريسك اللي هم دول هياخدوا هاي انتنستي ستاتنز زيهم تقريبا زي الاوروبيين اللي هو عنده مايكرو فاسكولار افكشن او اولد ايج او انكل بريكل اندكس ليس ذان 0.9 طيب هناخد الجروب الثالث اللي هو العيان ال ال دي ال اكتر من 190 ما عندوش حاجه ثاني خالص هو ال دي ال اكتر من 190 وما عندوش سبب يفسر ال ال دي ال ده فده بيبقى اسيومد ان هو فاميليال هايبر كوليستيروليميا فناخد مثال لعيان 220 ال ال دي ال بتاعه 220 وما عندوش سبب الاوروبيان بتعتبر العيان ده
لو عنده other risk factor diabetes, hypertension, smoker, whatever, أو جاله event قبل كده أنه very high risk، ما عندوش high risk، يا إما هو high يا إما very high. وبالتالي التارجت زيه زي infarction، لو very high اللي هو ال 220 تنزل 50% تبقى 110 أو ينزل لل 55 زيه زي الانفارشن بالضبط. ولو هو هاي ريسك ينزل ال 50% لل 110 أو ال 70. أوكي؟ الأمريكانز مختلفين برضو، جيف هاي انتنستي ستاتنز الإيم بتاعك less than 50%. Then you will ask, I need less than 1 minute. Okay. We will ask for lipogram after 2 months. And if it is more than 100, we can add ezetimibe. Then we can add PCSK9 inhibitor if it is more than 100. And the class 2B for the PCSK9 inhibitor here. A different strategy versus the European guidelines. Patients with CKD. الاوروبيان جايد لاينز بتعتبر ان اي عيان الاي جي في ار بتاعه less than 30 ده فيري هاي ريسك، ولو هو less than 60 which is very common is a high risk، واللي هو less than 30 هيعامل معامله اللي عنده مايكارد انفارشن بالتارجت بتاعته. والهاي ريسك التارجت بتاعي اللي انا انزل 50% في ال دي ال او اوصل ل 70% 70 ملي جرام بير دي سي لتر. Very aggressive في الأوروبيين في التارجتس بتاعتهم. American ما بتعتبرش CKD is a risk to start a treatment. بتعتبر what is called risk enhancer. يعني عيان diabetes وعنده CKD يبقى aggressive معاه. عيان ischemic وعنده CKD aggressive معاه. لكن CKD per se كده اللي أنا أدي statins وأبقى aggressive في المانجمنت بتاعها based upon CKD الامريكان ما بيعتبروا. طبعا فيري انكومن سيناريو ان انا الاقي عيان سي كي دي من غير ريسك فاكتورز، لكن سي كي دي از نوت كونسيدرد از ا ريسك جروب فور ستاتين اند اتس تارجت. اخر حاجه الابارنتلي هيلثي انديفيديوال، ده عيان ما عندوش حاجه خالص. الاوروبيان بنستخدم اليورو السكور 2 والسكور 2 بي عشان نحسب الريسك بتاعهم، وبيزد على الريسك والايج بنحدد الكات اوفس، واكوردنج للكات اوفس بندي التريتمنت. العيانين بس الانترميديت والهاي ريسك ويل بي جيفن تريتمنت اند اور تارجت ويل بي 100. Then in step 2 taking many considerations we will further lower the LDL based upon the risk to 55. So in these slides, we discussed how we have many, many targets, and it is moving targets among a wide spectrum of patients. It is very hard to manage these patients without a smartphone to remember all these numbers. Thank you for your attention. Thank you, Dr. Karim, for this very practical and illustrative lecture. صراحة ده يعني touch point مهمة جدا. أنا هسأل بس سؤال صغير عشان بس الفلور كلهم يعرفوا. أنا بشوف ناس كتير قوي من الدكاترة once إن هو يلاقي apparently healthy patient مجرد إن عنده mild hypertension سنه مثلا 45 سنة ال LDL بتاعه 160 على طول يبدأ statin فورا بدون أي. إيه رأي حياتك في القصة دي؟ وده الموست يعني المال براكتس اللي احنا بنشوفه. الفيشر بتاع العيان تاني حضرتك بتقولي يعني البيشنت عنده مثلا 50 سنه 45 سنه ال دي ال بتاعه 160 او 165 ومايلد هايبرتنشن. البيشنت لازم تحسب له سكور زي ما حضرتك قلت، هل ده نبدا له على طول ساكن ولا ده سؤال مهم، لان هم اغلب العيانين اللي هنشوفهم وعيان بالشكل ده حضرتك بتقولي 45 سنه ومايلد هايبرتنشن وال دي ال 160. لو رجعنا للسكور هلاقي العيان ده از ا فيري هاي ريسك فور كارديو فاسكولار ايفنت، مش بس عشان الريسك بروفايل بتاعه، لسبب تاني انه ايجيبشن، لان السكورز الجرافس بتاعت الاوروبيان حاطه الريسك بيزد ابون ذا ريجن، ومصر محطوطه مش في الهاي، في الفيري هاي ريسك. لو بصينا في المربع بتاعنا لو فتحنا السلايد هنلاقي ان اغلب الايج جروب لو خدنا في الفيري هاي ريسك احمر، هنلاقي بس شويه كده صفر اللي هم في ميلز ما بيدخنوش ويانج ايج. فللسهوله العيان مصري ومعدي ال 55
وعنده مايلد هايبرتنشن ونون اتش دي ال في السكورز دي ده فيري هاي ريسك وهياخد اجريسيف statins هاي والتارجت بتاعي ممكن يوصل ل 55 يمكن بس نحسبها بقى ف وده كومن بيشنت ان اور براكتس. النقطه الثانيه ناكد عليها ان البيشنت ما فيش حاجه اسمها ان انا ادي البيشنت ده 3 شهور ستاتين وهوقف لو الدنيا بقت كويسه، ان ده يعني حاجه منتشره جدا بين الدكاتره وبين المريض، ما المريض ما بيفهمش قصه ان ده لايف لونج مانجمنت، ان هو واضح ان هو بدا الستاتين، احنا ممكن نتاخر شويه في القرار اسبوع اسبوعين على ما ناخد قرار، لكن واضح احنا بدانا يبقى خلاص هو يعني بيشنت لونج لايف زي هيبتدي زي التاني. شكرا دكتور كريم. سؤال بسيط بس ما استمتعنا بمحاضرة حضرتك ربنا يبارك فيك. شكرا. بس انا خطر على ذهني كده سؤال وحضرتك بتدي المحاضرة. تحت امرك. هو ممكن نوصل ال LDL تو زيرو؟ يعني فعلا يعني ممكن عيانين نبقى اجريسيف قوي فيهم ان احنا مش زيرو يعني ان احنا نقصه على قد ما نقدر؟ يعني لو عيان جالي مثلا 55 او 50 وحطيناه على الريسك من الاول ممكن ننزله قوي؟ طب البنفيت والهازارد لان ده برضو احنا بننزل حاجة مهمة بالنسبة للجسم، فهل فعلا ممكن نبقى مور اجريسيف قوي ان احنا ننزل ال LDL التارجتس قليله قوي؟ ده سؤال مهم جدا وبقينا نشوفه مع الادويه الجديده الكومبينيشن والبي 69 انهبيتورز، بقينا نشوف ارقام ما كناش بنشوفها قبل كده ال دي ال 10 ويمكن لس، ودايما في كونسيرن ان الزيس نمبرز مي نوت بي سيف بيزد على ان احنا بنمنع ناتشرال سبستنس اللي هو الكوليسترول وهو ليه فانكشنز كتيره بالذات في البرين، وكان في كونسيرن على اللينك بتوين اللو ال دي ال اند فور اكزامبل الالزهايمر والسيريبرال هيمريج. طيب وبالتالي ده كان فوكس للاستدي الاستديز. الداتا اللي موجوده تل ناو ان ذير از نو ديفينيتيف ريسك بتوين ا فيري لو ال دي ال اند ورس اوتكم. ففي الفورير ستادي كان في الجروب اللي هم كانوا تحت ال 15 وده كان بيربريزنت 20% تقريبا من العيانين. ذا سيم بينفيت زي زمايلهم اللي كانوا اكتر من كده 1 2 ويزاوت هازاردز. وكان في ستادي ثانيه بس بتكونسنتريت على الكوجنيتيف ديسفانكشن. ما كانش فيه ريسك. طب ازاي واحنا بنتكلم ان الكوليسترول از امبورتنت ميتابوليك سبستريت للبرين؟ كان الاكسبلينيشن كالاتي، نمبر 1 ان البرين السيلز بتاعت البرين بتسنسيسايز اتس اون كوليسترول، دي نمبر 1. نمبر 2 ان الريجوليشن اوف كوليسترول على البرين سيل از فيري سترونجلي اند ستريكتلي ريجوليتد اند ات داز نوت ديبند على الكوليسترول ان ذا بلازما. فما فيش علاقه ما بين البرين ميتابوليزم والبلازما كوليسترول ليفل. اخر حاجه ودي في الكونسبت اللي احنا بنقيسه